Hello, my dear students. This is Miss Nawal Abdelrazak. Our lesson today is Unit 5, Lesson 9 for 5th Preparatory. السلام عليكم ورحمة الله وبركاته، طلبتي الأعزاء في الصف الخامس الإعدادي. درسنا لهذا اليوم هو Unit 5، الدرس التاسع. معكم الست نوال عبد الرزاق. Dana's story، قصة دانا. قصة دانا. Dana Nasser tells Teen Magazine about the worst day of her life and her biggest regret. دانا الناصر تخبر مجلة الشباب عن أسوأ يوم في حياتها وندمها الأكبر. Last month, my friend Layla Al-Fayed invited me to go to the park for a picnic with her family. الشهر الماضي، صديقتي ليلى الفايد دعتني للذهاب معهم إلى نزهة في المنتزه مع عائلتها. I was really looking forward to it. أنا كنت متطلعة لذلك جدا. I always have fun when I am with Layla, and it's always nice to get away from my own family for a change. أنا أكون جدا مستمتعة عندما أكون مع ليلى، وعادة تكون هذه فرصة جيدة لأبتعد قليلا عن عائلتي. Unfortunately, my little brother Faisal heard about the picnic. لسوء الحظ، أخي الصغير فيصل سمع عن الرحلة and said he wanted to come too. وقال إنه يريد أن يأتي أيضا. He is only 9 and he is a bit silly sometimes. هو يبلغ من العمر فقط 9 سنوات، وهو أحيانا يكون سخيفا ومتهورا. For example, he liked pulling Layla's long hair, and he usually tries to make Layla and me play football with him. مثلا، هو يحب أن يسحب شعر ليلى الطويل، ودائما يحاول أو عادة يحاول أن يجعلني أنا وليلى نلعب كرة القدم معه. It can be quite annoying for us when we just want to chat and listen to music. وهذا يكون مزعج قليلا لنا حينما نريد فقط أن نتحاور أو نستمع إلى الموسيقى. So, when he asked me to take him on the picnic with Layla, of course I said no, and then I didn't think about it again. لهذا عندما طلب مني أن يأتي إلى الرحلة مع ليلى، بالطبع رفضت ولم أفكر في الموضوع مرة ثانية. On the day of the picnic, I got up early and got my things ready. في يوم الرحلة، استيقظت مبكرا وحضرت أشيائي. I had made two big cakes to take with me, and I'd bought fruit and some bottles of lemonade. حضرت معي كيكتان كبيرتان، وأيضا جلبت معي بعض الفواكه وعلبتين من عصير الليمون. Layla and her family had agreed to pick me up at my house at 10 o'clock. ليلى وعائلتها وافقوا أن يأخذوني معهم بالسيارة من منزلي في الساعة 10. At 9:30, Faisal came into the sitting room with his sports bag. في الساعة 9:30 جاء فيصل إلى غرفة الجلوس مع حقيبته الرياضية. I'm ready to go. أنا مستعد للذهاب، he said. قال فيصل. When is Layla going to be here? متى ستكون ليلى هنا؟ I was so angry. I didn't answer him and he went to look for mom. كنت غاضبة جدا ولم أجبه، وهو ذهب للبحث عن أمي. A few minutes later, my mother came into the sitting room with him. بعد عدة دقائق جاءت أمي إلى غرفة الجلوس معه. Why can't Faisal go? with you؟ لماذا لا يستطيع فيصل أن يأتي معك؟ She asked. He'll be good this time. سيكون جيدا هذه المرة. I said, "Sorry, Mom, I can't take him. Layla and her family don't have room in the car." أنا قلت: آسفة يا أمي، لا أستطيع أن آخذه لأن ليلى وعائلتها ليس عندهم مكان كفاية في السيارة. I didn't know if this was true, but it stopped Faisal and my mother arguing with me. لم أعلم إن كان هذا الشيء صحيحا أم لا، لكنه أوقف فيصل ووالدتي من النقاش معي. At 10 o'clock I heard the Al-Fayed's car and ran outside to meet them. في الساعة 10 سمعت صوت سيارة الفايد، عائلة الفايد، وذهبت خارجا لألتقي بهم. My mother and Faisal never saw that the Al-Fayeds were taking two cars to the park, and there was plenty of space in both of them that day. أمي وفيصل لم ينتبهوا أن عائلة الفايد كانوا يأخذون سيارتين معهم إلى الرحلة في ذلك اليوم، وكان هناك الكثير من المجال في السيارتين. It was fun at the park to start with. كان شيئا ممتعا في ال park للبدء بالرحلة. Everyone loved my cakes. Layla and I talked for ages about our plans for the future. الجميع أحب الكيكة التي عملتها، وأنا وليلى تحدثنا لوقت طويل عن خططنا في المستقبل. We played on the swings and ran about. لعبنا بالألعاب المرجوحة والألعاب الباقية، and we played cards، ولعبنا بالورق. The weather was perfect. كان الجو رائعا مثاليا. Not too hot and with a nice breeze. كان الجو ليس حارا جدا وكانت هناك نسمة لطيفة. Suddenly at 2 o'clock everything changed. وفجأة في الساعة 2 تغير كل شيء. I got a phone call on my mobile. It was my mother. جاءني اتصال على هاتفي المحمول وكانت أمي. She told me that Faisal was in hospital. أخبرتني أن فيصل في المستشفى. After I'd left the house, he had gone out on his bike without telling her. بعد أن غادرت المنزل ذهب بالدراجة بدون أن يخبرها. A car had hit him. وضربته سيارة. He was unconscious and he had a broken wrist. My mother was crying. كان فاقد للوعي وحصل له كسر في رسغه، وكانت أمي تبكي. The Al-Fayeds drove me straight to the hospital. عائلة الفايد أوصلوني مباشرة إلى المستشفى. My parents were there already. وكان والدي هناك مسبقا. Faisal was still unconscious and he looked very white. There was some blood on his forehead. كان فيصل لا يزال فاقدا للوعي، unconscious يعني فاقد وعي، ولونه شاحب، وكان هناك القليل من الدم على جبهته، على جبينه، and a big cut on his cheek، وكان هناك جرح كبير على خده. The doctor told me that my brother was going to be okay, but I felt terrible. الطبيب أخبرني أن أخي سيكون بحالة جيدة، لكني لازلت أشعر بالسوء. My first words to my mom were, "I wish I'd take him to the park." كانت كلماتي الأولى لوالدتي هي: أتمنى لو كنت أخذته معي إلى المنتزه. I wish I hadn't been so selfish. أتمنى لو لم أكن. أنانية، selfish يعني أناني. If only I had listened to you, Mom. لو كنت فقط استمعت لك يا والدتي. فيصل was unconscious for 3 days. كان فيصل فاقد للوعي لمدة 3 أيام. We were all sick with worry for those 3 days. كنا جميعا خائفين ومترقبين في هذه الأيام الثلاثة. But in the end, everything was okay. لكن في النهاية أصبح كل شيء جيدا. On the fourth day, he woke up and asked for ice cream, sweets and lemonade. في اليوم الرابع استيقظ فيصل وطلب الآيس كريم والحلويات والليمون. Everyone laughed and the doctor said he could come home. الجميع ضحك والأطباء قالوا إنه يستطيع المغادرة إلى المنزل. ليلى came to see him a few days later at home. وجاءت ليلى لتراه بعد عدة أيام في المنزل. Although his broken wrist was in a plaster cast, he still managed to pull her hair. بالرغم من أن رسغه كان ملفوفا بالبلاستر، لكن كان يخطط أن يسحب شعره. كانت هذه قصة دانا لكتاب الخامس الإعدادي، ال unit الخامس، الدرس التاسع. والآن أحبائي الطلبة، كونوا معي لحل التمارين المتعلقة بهذا الموضوع. والآن أحبائي مع حل التمارين الخاصة بهذا الدرس في صفحة 117 و 118 في كتاب النشاط. Lesson 9. Read the article on students' book, page 64 and 65 again and match the words and phrases to their meanings. اقرأ المقالة في كتاب الطالب صفحة 64 و 65 مرة ثانية ووصل الكلمات والعبارات مع معانيها. هذا النوع من التمارين كلش مهم لكم باعتبار أنتم مقبلين على السنة القادمة، إن شاء الله راح تكونون صف سادس، فأسئلة المعاني كلش مهمة لكم، تكون عندكم ثروة بالمعاني تفيدكم إن شاء الله حتى تاخذون درجات جيدة في مادة اللغة الإنجليزية. أول شي نسويه على مود نحل هيجي تمرين، لازم بالبداية نشوف المعاني، نقرأ التمرين كله، ما نحاول نحل من البداية، نقرأ التمرين كله، نتعرف على معاني الكلمات كلها وبعدين نحاول نحله. هسه أول شي عندنا number 1، picnic، رحلة قصيرة. 2، annoying، مزعج. 3، chat، محاورة أو حديث. 4، room in the car، مساحة بالسيارة. 5، argue، يتجادل. 6، to start with، بدءا أو في البداية. 7، for ages، لوقت طويل. 8، breeze، نسمة هواء. 9، unconscious، معناها فاقد الوعي، غائب عن الوعي. 10، selfish، معناها أناني. نجي على العمود الثاني، همينا نفس الشي، نقرأ بنفس الطريقة على مود نشوف المعاني مالته. A، at the beginning، في البداية. B، difficult، causing trouble، يعني يسبب مشاكل أو صعب. C، disagree، fight with words، لا يوافق أو يتجادل بالكلمات. D، space، مساحة. E، meal outside، وجبة خارجا. F، gentle wind، رياح لطيفة. G، not awake، ليس مستيقظا. H، only thinking about yourself، تفكر فقط في نفسك. I، talk in a friendly way، يتحدث بصورة ودية. J، for a long time، لوقت طويل. هسه بعد ما عرفنا المعاني، اعتقد صار من السهل انه توصلون وتحلون هذا التمرين. حاولوا انه تحلوا ويا نفسكم بسرعة، ووراها اتأكدوا من الحلول مالتكم. هنا عندنا هسه احنا الحلول مال التمرين، فاريد من عندكم اول شي تحاولون تحلوه، بعدين تجون تتأكدون. هسه عندنا number 1 E، 2 B، 3 I، 4 D، 5 C، 6 A، 7 J، 8 F. هنا عندنا، انتبهوا، هذه F. 9 G و finally 10 H. هذه هي حلول هذا التمرين. هسه نجي على التمرين اللي بعده. والآن إلى التمرين B اللي موجود بصفحة 118. Answer the following. Answer the following. Number 1. In which two ways does Faisal sometimes annoy Dana and Layla? بأي طريقتين كان فيصل يزعج دانا وليلى؟ He pulls Layla's long hair and he makes them play with him. كان يسحب شعر ليلى الطويل ويجعلهم يلعبون معه. 2. What food and drink did Dana take with her for the picnic? أي الطعام والشراب أخذته دانا معها إلى الرحلة؟ She took two cakes, fruit and some bottles of lemonade. أخذت كيكتين وفواكه وبعض القناني من العصير. What lie did Dana tell her mother? أي كذبة أخبرت بها دانا أمها؟ She told her that there is no space in Elfa's car. أخبرتها أنه لا توجد مسافة أو مساحة في سيارة الفايد. How did Dana find out about Faisal's accident? كيف عرفت دانا عن حادثة فيصل؟ Her mother called her. والدتها اتصلت بها. How did the accident happen? كيف حدث الحادث؟ A car hit فيصل. سيارة ضربت فيصل. How did Dana feel when she saw her brother in hospital? كيف شعرت دانا عندما وجدت أخاها في المستشفى؟ She felt sorry. She felt sorry. شعرت بالأسف. What did she wish? ماذا تمنت؟ She wished she had never been so selfish. تمنت لو لم تكن جدا أنانية. How did everyone know Faisal was better for the fourth day? كيف عرف الجميع أنه فيصل أصبح بحالة جيدة في اليوم الرابع؟ He asked for some things. طلب بعض الأشياء. كان هذا كل ما يخص lesson 9، الدرس التاسع في كتاب الخامس الإعدادي، كتاب اللغة الإنجليزية، Unit 5. شكرا لكم أحبائي الطلبة، وإن شاء الله ألتقي بكم في درس جديد من دروس اللغة الإنجليزية. معي الست نوال عبد الرزاق.